بندہ بندہ خدا ڳولیندا ہے، یعنی اپݨی بقا ڳولیندا ہے۔ بھائی واہ واہ، کیا بات ہے۔ بندہ بندہ خدا ڳولیندا ہے، یعنی اپݨی بقا ڳولیندا ہے۔ اونکوں مطلب کوئی پئے ڳیا ہوسی، تہوں تاں ساکوں ودا ڳولیندا ہے۔ بھائی واہ واہ، کیا کہنے، بہت اچھے، بہت اچھے۔ اونکوں مطلب کوئی پئے ڳیا ہوسی، موضوع چینج کر چھوڑے۔ تہوں تاں ساکوں ودا ڳولیندا ہے۔ کہ ہار ہنجواں دے پووݨ ضروری تاں نئیں، ایویں جھنڈ کر کے رووݨ ضروری تاں نئیں۔ تیݙا ہووݨ ضرورت زمانے دی ہے، میݙا ہووݨ نہ ہووݨ ضروری تاں نئیں۔ تیݙا ہووݨ ضرورت زمانے دی ہے، میݙا ہووݨ نہ ہووݨ ضروری تاں نئیں۔ رنگ سکدے ودن اوندے پیریں کیتے، تھال مہندی دا لووݨ ضروری تاں نئیں۔ واہ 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 واہ۔ اور اپݨی ونڈی دی خاطر میݙا دوستا، کہیں دے اٹھیں دا کوہݨ ضروری تاں نئیں۔ اور ٻی غزل دے کجھ شعر کہ بادشاہیں دے نال نئیں ٹردا، نیک ناویں دے نال نئیں ٹردا۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نئیں ٹردا۔ بہت اچھے۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں۔ بھائی واہ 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 واہ۔ میں بھراویں دے نال نئیں ٹردا۔ میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نئیں ٹردا۔ بہت اچھے، بہت اچھے۔ کیا بات ہے، واہ واہ، تالیاں بھائی، بہت اچھا شعر۔ واہ واہ واہ۔ میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نئیں ٹردا۔ اور جیکوں سفریں دا خوف کھاندا ہے، کربلاویں دے نال نئیں ٹردا۔ اور بھوئیں دی بھوئیں توں ہجرت تھیسی، بعد اچ انت قیامت تھیسی۔ واہ واہ واہ۔ خواب اچ بھاہیں ٻلدیاں ݙیہداں، وت کہیں نال محبت تھیسی۔ کیا بات ہے، واہ واہ واہ۔ خواب اچ بھاہیں ٻلدیاں ݙیہداں، وت کہیں نال محبت تھیسی۔ ٻنیں اتے وستیاں ٹرسن، سڑکیں اتے عبرت تھیسی۔ بادل جگنوں کھمݨی وکسن، تیݙی کھل دی قیمت تھیسی۔ اور آخری غزل دے ݙو شعر کہ عشق گنگا وی ہے، عشق گیتا وی ہے، عشق راوݨ وی ہے، عشق سیتا وی ہے۔ عشق گنگا وی ہے، عشق گیتا وی ہے، عشق راوݨ وی ہے، عشق سیتا وی ہے۔ توں محبت دے دعوے کریندا ودیں، تیں محبت دا کوئی جام پیتا وی ہے؟ اور خانہ کعبہ ساݙے سامݨے ہے پیا، خانہ کعبہ ساݙے توں کنڈیتا وی ہے۔ میں ہاں واقف محبت دے زخمیں کنوں، زخم کھادا وی ہے، زخم سیتا وی ہے۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ بہت اچھے۔